السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ریاض حسین، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اڄ دا ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے چینل سرائیکی ولاگ کوں سبسکرائب کر گھنسو تے ولاگ کریسوں ویڈیو شروع۔ دوستو، تساں ݙیہدے پئے ہو ایں سائیڈ تے اے سورج بالکل غروب تھیوݨ والا ہے۔ ساݙے گاؤں دی مطلب شام تھی ڳئی ہے تے میں آکھیا کیوں نہ ہووے تے اڄ دی ویڈیو کر گھناں سٹارٹ۔ ایں سائیڈ تے ݙیہدے پئے ہو سبزہ ہی سبزہ ہے، بڑا پیارا ماحول ہے تے اساں ایں ماحول کرݨ دے انجوائے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ریاض حسین، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اڄ دا ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے چینل سرائیکی ولاگ کوں سبسکرائب کر گھنسو تے ولاگ کریسوں ویڈیو شروع۔ دوستو، تساں ݙیہدے پئے ہو ایں سائیڈ تے اے سورج بالکل غروب تھیوݨ والا ہے۔ ساݙے گاؤں دی مطلب شام تھی ڳئی ہے تے میں آکھیا کیوں نہ ہووے تے اڄ دی ویڈیو کر گھناں سٹارٹ۔ ایں سائیڈ تے ݙیہدے پئے ہو سبزہ ہی سبزہ ہے، بڑا پیارا ماحول ہے تے اساں ایں ماحول کرݨ دے انجوائے۔ دوستو، اڄ دا ولاگ کوئی دھماکے دار ولاگ تھیوݨ والا ہے، کیونکہ اڄ جیڑھے بندے کول میں ویندا پیاں، او ہے پٹھاݨ۔ اڄ مقابلہ تھیسی پٹھاݨ تے سرائیکی دا۔ تے ایں سائیڈ تے ݙیہدے پئے ہو سورج بالکل غروب تھیوݨ والا ہے۔ تے میں آکھیا کیوں نہ اڄ دی ویڈیو دا آغاز کر گھنوں۔ تے ہݨ میں ویندا پیاں اوکݨ، تے اتھاں ونڄ کے تہاکوں کمال دھمال جمال ویڈیو ݙکھینے ہیں۔ ساݙے نال جڑے رہسو، تہاکوں اساں ݙکھیسوں اپݨی من پسند ویڈیو۔ دوستو، اے ساݙے سامݨے ساݙے گاؤں دی نہر ہے تے اساں اتھاں پہنچ آئے ہیں۔ تہاکوں منظر ݙکھاواں اوں نہر دا، لیکن بدقسمتی اڄ نہر سکی پئی ہے۔ خوبصورت نہر ہے، ایندا منظر ݙیکھو تساں، بڑا پیارا ماحول ہے، شام the time تھیندا پئے۔ تساں ݙیہدے پئے ہو، اڄ اساں چڑھے ودے ہوائی جہاز عرف پنجارو تے۔ پنجارو تے چڑھے ودے، پنجارو وݙی ٹھیڑھ ہے، بھڄدی نہیں ایندے چوں۔ بھڄݨ پئے ڳئیاں ہیں۔ ݙیہدے پئے ہو ساݙے گھراں دے سامݨے نال ٹیوب ویل چلدا پئے۔ دھوئیں دھار دھواں ماری پئے فل۔ نہ ڈیزل دا خرچہ، نہ پٹرول دا خرچہ، جیڑھی شے تے اساں چڑھے ودے نہ ڈھاوݨ دا خرچہ، مطلب ڈھائے ونڄوں تاں کوئی نقصان ہی نہ تھیسی۔ ساری پنجارو، فری پنجارو، واہ واہ، ماشاءاللہ، دھوڑا ہے۔ پنجارو ہی پنجارو، اڄ ایندی سیل کریندے ودے ہیں۔ ساݙی موڑ کڈھیندی پئی ہے، واہ واہ، موڑ کڈھیندی پئی ہے، زبردست موڑ، واہ واہ۔ بچپن دے اساں جیڑھی شے تے موٹیویٹ کریندے ہاسے نا، اساں بچپن دے بڑا خوش تھی کے چلیندے ہاسے، لیکن انسان دے جیویں ٹیکنالوجی دا دور آ ڳئے، جدید جدید انسان دے تبدیلی آ ڳئی، ایں شے کوں چھوڑ ݙتا ہے سی۔ اے پنجارو وݙی ٹھیڑھ ہوندی ہے، لیکن ایکوں چھوڑ ݙتا ہے انسان۔ لیکن اتھاں بڑی ٹھیڑھ ہے پنجارو، ݙیکھ، وی آئی پی زبردست، ݙنڈا ایندا وݙا ٹھیڑھ ہے۔ اے سواری ٻہوں آرام دہ سواری ہوندی ہے، ایندے تے کوئی نقصان نہیں تھیندا، انسان دے ڈھائے ونڄے کوئی نقصان ہی نہیں تھیندا۔ لیکن جیڑھے اساں ہیں نا، اساں نہ سوچیندے، ݙیٹھے سواری وݙی وی آئی پی ہے، زبردست سواری۔ تے پچھلی سائیڈ تے ݙیکھو، مغرب والی سائیڈ تے سورج غروب تھی ڳئے۔ تے ساݙے نال ݙیکھے انتے ݙیہدے پئے چاول ہے، بالکل تیار تھی ڳئے ساݙے علاقے دے۔ تہاکوں ایندا منظر ݙکھیسوں جلے پک۔ ٻاجھری کپݨ تے مال سارا بکھا کھڑا ہئی تے ݙٹھے وے جیڑھے رستے تے اساں ویندے پئے، ساݙی پنجارو آرام دے نال ویندی پئی ہے۔ تے ہݨ ساݙے وقت ہک ٻہوں نویں خوشخبری ہے، ݙیکھ کے سامݨے مطلب زوم کر کے ݙکھے نا، صحیح تھیندی نہیں پئی ویڈیو۔ اے اتھاں ݙیکھ کھمبا لڳا کھڑے، ساݙے گاؤں دے بجلی آ ڳئی۔ ہکو ساݙا علاقہ رہندا پیا ہے، اتھاں ہݨ بجلی آ ڳئی ہے۔ ہائے ہائے۔ Long drive. آج ساݙی لانگ ڈرائیو تھئی کھڑی ہے۔ اے تہاݙی ٻاجھری کھڑی ہے۔ فائنلی دوستو، اساں جتھوں گھاہ کپݨ آوݨا ہے، اساں اتھاں پہنچ ڳئے ہیں۔ تے اساں ہݨ اتھوں کپینے ہیں گھاہ۔ تے ولا تہاکوں مزید اڳاں دا منظر ݙکھینے ہیں۔ کپݨ آ ڳئے نے، سٹے پن جیڑھے ٻاجھری دے نال اتروینے۔ تے اساں پہنچ ڳئے ہیں، ٻاجھری کپیندی پئی ہے۔ السلام علیکم۔ تھوڑا ہک چھک نال ویسیں، ویڈیو تے آواز آوے۔ کیا حال ہے؟ محترم، عزت مآب، شخصیت۔ سردار فیصل، سیفل نہ فیصل، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کپیندے پئے وے، کیرلے کپ مکسو؟ ہاں۔ کیرلے کپ مکسو ٻاجھری؟ سمجھ نہیں آندی۔ ٻاجھری کیرلے کپ مکسو؟ سٹے ݙیہدے پاسو، ایندے سٹے ݙے کیں لانن ٻاجھرے۔ ساݙی بھئی جیڑھی پنجارو جیڑھی تے اساں آئے ݙے کوکھڑی ہے ساݙی پنجارو۔ کیشے دا خرچہ وی کونی، کیشے دا بالکل۔ پنجارو ایویں ہے نا، نو پولوشن، آلودگی نہیں پھیلیندی۔ تے مغرب والی سائیڈ تے ݙیہدے پاسو سورج غروب تھی چکا ہے۔ دوستو، اڄ دی ویڈیو دا کرینے اتھاں اینڈ۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے تاں ساݙے چینل سرائیکی ولاگ کوں سبسکرائب کر گھنسو تے ولا ملسوں ہک نویں ویڈیو دے۔ تب تک کے لیے اللہ حافظ۔